الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام عليك يا رسول الله، خاتم النبيين، شفيع المذنبين، أنيس الغريبين، رحمة للعالمين. إمام الأولين والآخرين، عالم الأولين والآخرين، سيد الأولين والآخرين، الذي كان نبيا وآدم بين الماء والطين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وشهدائه وأمته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. صدق الله، صدق الله مولانا العظيم، وصدق الرسول النبي الڪريم. نون نصيبن وارن کي، نون نصيبن وارن کي هيءَ نعمت آ نصيب، نه ته ڪاڏي مون تنهنجو منهنجو ڪاڏي هوت حبيب. او مسڪين مبارڪ اٿئي جو 24 دفعا ڏي غريب، ڇو ته غلام نبي ادا اسان زور هياسي غريب، پر اچڻ ساڻ حبيب پنهنجي امت آسودي رکي. سبحان الله. برادران اسلام، واجب الاحترام علماء کرام، پیر طریقت، رهبر شریعت، قائد اهل سنت، امير اهل سنت، اسان جا مرشد ڪريم پير سائين سيد سخي محمد سردار علي شاهه جيلاني دامت برڪات العاليه، ۽ اوهان سڀني سڄڻن کي السلام عليڪم ورحمة الله وبرڪاته. سلام ڪونه ايندو اٿو جا؟ السلام عليڪم. عرض هي آ، بيحد شڪر گذار آهيون. اسان جو اکين جو ٺار مٺڙو قادري تحريڪ جو صدر جناب محترم واجب الاحترام سائين محمد احتشام الحق قادري صاحب، انهن جا بيحد ٿورائتا آهيون، ۽ انهن جا جيڪي به ٻيا دوست آهن، نائب صدر آ، خزانچي آ، جنرل سيڪريٽري آ، انهن جا بيحد شڪر گذار آهيون، جن به سائين سان جاني يا مالي تعاون ڪيو آ، الله تعاليٰ شال انهن کي آباد فرمائي. الحمدلله هي اسٽيج تمام ڪافي علماء ڪرام سان ڀري پئي آ، ۽ اسان جي شينهن سائين مولانا محمد اڪرم سعيدي صاحب جو ته توهان نوراني خطاب ٻڌو، ۽ الحمدلله ۽ هتو جو صدر جماعت اسان جو اکين جو ٺار مٺڙو سائين صوفي محمد سليم سائين سهڻن جا لک احسان، جو بابا سائين مرشد عاشق علي شاهه جي ٻچن سان اڄ محبت نڀائڻ خاطر اسٽيج تي آيا آهن. اسان جي مرشدن ڪريمن جو تمام پيارو، تمام پيارو، انتهائي اسان جو اکين جو ٺار مٺڙو مان وارو مرد مجاهد سائين محمد حسن سرداري صاحب، انهن جا به لک احسان، وڏي مهرباني فرمائي اٿئون. اسان جي ابن ڏاڏن کان مريد تمام انتهائي بيحد خدمتگار اسان جا مري صاحب، اسان جو حيدر بخش مري صاحب، مريد حسين مري صاحب ۽ سائين حسين بخش سائين مٺڙو صاحب، اهي جيڪي بابا سائين جون دلڙيون آهن، جيڪي اسان جي ابن ڏاڏن جا مريد آهن، اسان انهن جا نوڪر آهيون. عرض اها ۽ اسان جو اکين جو ٺار مٺڙو سائين پير طريقت رهبر شريعت سائين سيد نور احمد شاهه جيلاني ۽ پير طريقت رهبر شريعت سائين سيد محمد رفيق احمد شاهه بادشاهه، انهن جا لک احسان ۽ سائين اسان جو اکين جو تار مٺڙو سائين حسن شاهه بادشاهه ۽ محمد احمد شاهه بادشاهه. ڪافي اسٽيج ڀري پئي آ. قاري محمد سليم سائين جا به لک احسان، وڏي مهرباني فرمائي اٿئون. الله تعالي شل انهن کي آباد فرمائي جن. اسان جي مرشدن ڪريمن جا پيارا تمام انتهائي اسان جو اکين جو ٺار مٺڙو طالب حسين سائين ۽ خان صاحب کي ڏسي دل ڏاڍي خوش پئي ٿئي ۽ اسان جي درگاهه شريف جو پيارو خليفو اسان جو اکين جو ٺار مٺڙو مرد مجاهد هر دل عزيز فقير نثار احمد قادري صاحب جنهن تمام وڏي دين جي خدمت ڪئي آ، الله تعالي شل اهڙن جوانن کي آباد فرمائي. ادا ٿورڙو لائوڊ کي آواز ڏجان، مان ٽي چار جلسا ڪري آيو آهيان، هن کي ٿورڙو اڃا آواز ڏي، مون کي اڃا هڪڙي جلسي تي وڃڻو آ، ٿورو ڏاڍيان سبحان الله چئجو، مون کي ٽائيم تمام مختصر آ، هيڏي ٿورو توجه ڪجو، بس هي هڪ ٻه ڳالهه ڪري پوء دعا خير، توهان اسان کي انتظار آ ته توهان اسان جا مرشد ڪريم. سخي سردار علي شاهه جيلاني بادشاهه انهن جو خطاب ٻڌئون ته دل ٺري پوي. سائين سيد گل احمد شاهه جيلاني ته اونئين توهان مٺڙو آواز اٿس. سائين سيد اسماعيل شاهه بادشاهه، سائين سيد ميران شاهه بادشاهه، سائين سيد سراج احمد شاهه، سهيل احمد شاهه مئو مرشدن جا لاڏلا شهزادا سڀئي آيا آهن ۽ اسان جو اکين جو ٺار مٺڙو مير ممتاز قادري صاحب ۽ ان جو توهان خطاب به ٻڌو. هاڻي هيڏي ٿورو توجه ڪجو. ٿورڙو پاڻي ڀري رکان مان. عرض هي آ، الله تعاليٰ جي ذات برڪات قرآن پاڪ ۾ ارشاد فرمايو. سائين نور محمد شاهه ڏاڍا سبحان الله. هن وڏي سڪرنڊ ۾ خدمت ڪئي آ، نئين جوانيء ۾ سائين نور محمد شاهه وڏي خدمت ڪئي آ، تمام انتها وڏي خدمت ڪئي آ. پيارا دوستو هيڏي توجه، الله تعاليٰ جي ذات برڪات فرمايو، قد جاءڪم من الله نور. قد من تحقيق جاء من موڪليو، آيو ڪم من توهان ڏي، ڪاڏئون آيو، ڪهڙي طرف کان آيو، نواب شاهه ڏانهن آيو يا خيرپور ڏانهن يا سڪرنڊ ڏانهن، نه، الله تعاليٰ جي ذات برڪات فرمايو من الله مان الله جي طرف کان آيو. الله سائين عيڪو واري کي مديني موڪلي ٿورڙو اڃا وڌاء تنهنجو عيڪو ڏاڍو ڀلو آ. ها الله سائين توکي ور ها بس هاڻي صحيح آ. ايئن بٽڻ الائي کولي ڇڏي سائين. توجه. الله تعالي جي ذات برڪات. اڳڙي بٽڻ کي ڏاڍو صحيح هٿ لڳي. ها بس هاڻي صحيح. من الله الله جي طرف کان. ڇا ٿي آيو؟ نور، نور ٿي آيو. تفسير جلالين وارو، تفسير بيتابيء وارو، تفسير نور العرفان وارو، تفسير خزائن العرفان وارو، تفسير جلالين وارو، حضرت جلال الدين سيوطي رحمة الله عليه پنهنجي تفسير جلالين ۾ ٿو لکي، قد جاءڪم من الله نور، اتي بريڪٽ ڏئي اڳتي لکي ٿو، هو النبي صلي الله عليه وسلم، ان نور مان مراد مديني وارو سائين آهي. اها ٿڪل سبحان الله نه چوي ها. ٿورو وڏي آواز سان سبحان الله جو جواب ڏي. اڃا اڃا وڏي آواز سان. هتي توهان سان رڳو هي آيا آهيون بس ايئن ٿورئي آ. قربان وڃان مان پنهنجي مرشد رهبر بابا سين مرشد عاشق علي شاهه جي نالي تان. پاڻ فرمائيندا ته توهان جو هتي اچڻ ٻنهي جهانن جو ڇوٽڪارو آ. ٻنهي جهانن جو ڇوٽڪارو آ. اڄ قسمت تو اسان جي ٺهي ٿي پئي. ڏاڏيا سبحان الله چڳا. ايئن هوريان ڏاڏيا وڏيا واسا. نور و ڪتاب مبين. ڪتاب معنيٰ قرآن پاڪ، مبين معنيٰ چٽو ۽ روشن. ان ۾ ٻن ڳالهين جو الله تعاليٰ ذڪر فرمايو، هڪ محبوب جو، هڪ قرآن پاڪ جو. قرآن به پاڪ آ ته مصطفيٰ به، چئو مصطفيٰ به پاڪ آ. محبوب ڪريم ڪائنات جو سردار به پاڪ آ، ان تي الله جو قرآن نازل ٿيو اهو به پاڪ آ. مصطفيٰ به نور آ، قرآن به نور آ. ٿورو وڏي آواز سان. الله تعاليٰ جي ذات برڪات فرمائي ته پهريون پهريون مان الله تعاليٰ قلم کي پيدا فرمايو. اول ما خلق الله القلم. يا قلم، اي قلم! قلم ڦيري ٿو نياز. قلم ته ڏي. اي قلم ته قلم ستو پيو، هاڻي اٿي بيهي رهي. جي منهنجا ٻار. اڪتب. ڦيري ٿو رڳو وجهه، هيئن جو اٿي بيٺو ته نقطو ٺهي بيٺو. جيڪو حيدر ڪرار مولا علي مشڪل ڪشا فرمايو آ، سڄو قرآن پاڪ جو علم الحمد شريف ۾، الحمد شريف جو سڄو علم بسم الله ۾، بسم الله جو سڄو علم بي ۾، بي جو سڄو علم نقطي ۾، اهو نقطو ته علي آهي. يا قلم، اي قلم، اڪتب، لک. ڇا؟ ٿورو وڏيا واسا، ٿورا اڃا وڏيا واسا. هاڻي قلم ٿو الله تعاليٰ سان دريا پاتي ڳالهائي. ما اڪتب، ڇا لکان؟ الله تعاليٰ فرمائي لک لا اله الا الله. لکندي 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 70,000 سال گذري ويا. منهنجا مالڪ بس. الله تعاليٰ فرمايو ۾ اڃا اڪتب، اڃا لک، اڃا اڃا لک. عرض ڪئي ته منهنجا مالڪ ما اڪتب، ڇا لکان؟ ته الله تعاليٰ فرمايو لک محمد رسول الله. قلم عرض ڪيو منهنجا مالڪ هيڏي توجه نواب شاهه وارو، منهنجا مالڪ تنهنجي نالي سان گڏ پري صاحب وڏي آواز سان سبحان الله چيو، تنهنجي نالي سان گڏ. ته الله تعاليٰ فرمايو تنهنجي نالي سان گڏ. ۽ هي ڪيئن ٿو ڇڏي ته گڏ نه لکندا ڪيو. الله تعاليٰ ٿو فرمائي محمد رسول الله صلي الله عليه وسلم. لبيڪ يا رسول الله. قلم لکيو محمد رسول الله. لکندي لکندي 70,000 سال گذري ويا. عرض ڪئي ته منهنجا مالڪ بس. الله تعاليٰ فرمائي هاڻي منهنجا مالڪ ڇا لکان؟ الله تعاليٰ جي ذات اور ذات فرمايو اي قلم لک، حضرت آدم عليه السلام جي امت گنهگار آ، رب واحد القهار آ. حضرت نوح عليه السلام جي امت گنهگار آ، رب واحد القهار آ. حضرت شيث عليه السلام جي امت گنهگار آ، رب واحد القهار آ. حضرت زڪريا عليه السلام جي امت گنهگار آ، رب واحد القهار آ. حضرت نوح عليه السلام جي امت گنهگار آ، رب واحد القهار آ. ابراهيم عليه السلام جي امت گنهگار آ، رب واحد القهار آ. حضرت اسماعيل عليه السلام جي امت گنهگار آ، رب واحد القهار آ. حضرت موسيٰ ڪليم الله جي امت گنهگار آ، رب واحد القهار آ. حضرت روح الله جي امت گنهگار آ، رب واحد القهار آ. جڏهن تو اسان جي نبيء جو وارو الله تعاليٰ فرمائي ڪلام ان تي لڳي ڇا؟ ان تي لڳي ڇا؟ قلم قلم هاڻي لک. مصطفيٰ جي امت گنهگار آ، مان رب ان تي وڏو مهربان آهيان. محبوب مصطفيٰ. هٿ مٿي، هٿ مٿي ڀيٽ. سبحان الله. ايڪو کي اڃا آواز ڏي يار، منهنجي هن ۾ سائيز ۾ نٿو هلي اڃا. ها الله سائين توکي آباد ڪندو. ها ڏاڍيان سبحان الله. توجه. مان سمجهو مان تڪليف ڏيان پر ايڪو ۾ به ٿورڙو ٿڪاوٽ ٿي پئي آهي. الله صبح کان وٺي هليو هوندو ها نه. الله سائين ان جوان کي آباد ڪري جنهن ايڪو هلايو آهي. ڀلا ڪنهن بهاني سان پئي اچ هن ۾ آ. توجه. قلم ان کي لڳي ڇا؟ منهنجا مالڪ ڇو؟ ڇا جي ڪري؟ الله تعاليٰ فرمايو قلم هاڻي نئين سٽ لک، نئين سٽ لک. منهنجا مالڪ ڇا لکان؟ الله تعاليٰ فرمايو لک مصطفيٰ جي امت گنهگار آ، مان رب هن تي وڏو مهربان. سبحان الله، سبحان الله. منهنجا مالڪ ڇا جي ڪري؟ ڇا جي ڪري؟ ٻين نبين جو امتي هڪ گناهه ڪري، ڪنهن کي باندر ڪري ڇڏي، ڪنهن کي ڀولو ڪري ڇڏي، ڪنهن کي خنزير ڪري ڇڏي، فڪر ڪافي. هنن تي مهربان ٿيو. هنن تي مهربان ٿيو. هنن جون نمازون ڀليون، زڪواتون ڀليون، خير خيرات ڀليون. الله تعاليٰ ٿو فرمائي، منهنجي هنن جي خيرات تي نظر ناهي، هنن جي زڪوات تي نظر ناهي، هنن جي عبادت تي نظر ناهي، هنن جي فرضن تي نظر ناهي، هنن جي نفلن تي نظر ناهي، هنن جي سنت تي نظر ناهي، هنن جي تهجد تي نظر ناهي. واصطفي مصطفيٰ، تون جو هنن ۾ آهين. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. محبوبا وانت في تون جو انهن ۾ آهين، تون جو انهن ۾ آهين. مواد ته وڏو ياد ڪري آيو، پر هاڻي سائين ڏنا 11 پورا ٿي، 11 منٽ ته ٿي ويا. بس شعر ٻڌائي پوء تو آخر وري سائينء جو خطاب. هٿ مٿي ڀيٽ. بس چوي ٿو نون نصيبن وارن کي هيء نعمت آ نصيب، نه ته ڪاڏي منهن تنهنجو منهنجو، ڪاڏي هوت حبيب. او مسڪين مبارڪ اٿئي جو تو ويهه دفعا ڏي وريب، ڇو ته غلام نبي عطا اسان ٿورو يا تي قريب، پر اچڻ ساڻ حبيب پنهنجي امت عطا ٿيندي رهي. ڏاڍا دل کولي سبحان الله. سائين 2 منٽ ڏنا هن ۾ 4 حديثون ٿو ٻڌائي. ٿورو وري آواز سان، وري آواز سان. سبحان الله سبحان الله. هي ٿو چوي محبوب جو ميلاد ڪاٿي جائز آ، ميلاد ثابت ڪري ڏيو. هيڏي ٿورو توجه ڪجا، رسول الله جو جليل القدر صحابي آ، الله جي ذات جو قسم آ، حضرت ابوبڪر صديق نالو اٿس. ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کان پڇن ٿا، او سهڻا محبوب جو ميلاد ملهائجي. ابوبڪر صديق ٿو فرمائي، جيڪو رسول الله جو ميلاد ٿو ڪري، ڪان رفيقي في الجنت، مون سان گڏ جنت ۾ ويندو. سبحان الله سبحان الله. اهو ابوبڪر هو. حضرت امير عمر جي عدالت توهان کان واقف آ. سهڻا امير عمر مصطفيٰ جو ميلاد ڪجي؟ چئي ٿو ها ڪجي. سائين ڪهڙو فائدو آ؟ حضرت امير عمر رضي الله تعالٰي عنه ٿو فرمائي، الله جي ذات جو قسم آ، جيڪو رسول الله جو ميلاد ٿو ڪري، فقد احيا الاسلام، ان تحقيق اسلام کي زنده ڪيو. عثمان غنيء جو وارو آيو. سهڻا عثمان غني رسول الله جو ميلاد ڪجي؟ حضرت عثمان غني ٿو فرمائي، فڪانما شهد غزوة بدر و حنين، جيڪو رسول الله جو ميلاد ٿو ڪري، بدر ۽ حنين جي جنگ ۾ مان عثمان غنيء سان گڏ. توهان اسان جو مولا علي. سبحان الله. چئو علي علي آ. علي علي آ. چئو علي علي آ. جنهن کي لڄ اچي اهو نه چوي، جنهن کي عشق اچي چئو چئو علي علي. علي علي آ. جنهن جي دل ٺري چئو علي علي آ. علي کان سواء ٻي گلي ڪاٿي آ؟ تون ته عاشق آ، مان ته ٻچو آهيان. سبحان الله. تون ته خيبر جي ڳالهه ٻڌندو آ، مان پنهنجي مرشد رهبر بابا سائين مرشد عاشق علي شاهه خيبر جو قلعو ڏسي آيو آهيان. سبحان الله. حيدر ڪرار مولا علي مشڪل ڪشا ٿو ٻڌو، سائين محبوب جو ميلاد ڪجي. حيدر ڪرار مولا علي مشڪل ڪشا ٿو ٻڌا، جيڪو رسول الله جو ميلاد ٿو ڪري، الله جي ذات جو قسم آ، يدخل الجنت بغير حساب، ان کان پڇاڻو نه ٿيندو، بنا پڇاڻي جي جنت ۾ داخل. سبحان الله. ان کي عاشق فرمائي، مصطفيٰ جڏهن آيو، چوي ٿو ناگهان خاطر هوائون ۾ رواني آ گئي، اور جنت ڪي پتي پتي پر جواني آ گئي، اور رحمت حق ڪو يڪايڪ ايڪ بهانا مل گيا، اما آمنه ڪو ڪنت و ڪندن ڪا خزانه مل گيا، حضرت حسنين ڪو بي مثل نانا مل گيا، هم گنهگارون ڪو بخشش ڪا بهانا مل گيا. سبحان الله سبحان.